دفن کنے پرواہ نہیں۔ ہمیں حدیث نبی صلی اللہ علیہ وسلم ذکر کتا، گوشتا ضرورت بیت مردمے کہ شپا میت دفن بکنے پرواہ نہیں۔ چطور ضرورت بی؟ مثلاً اگر ترستے کہ میت بو کنتے، اگر دیر رند مثلاً لاشی انچی جاگہے کپتا دریے یا اگر دیر دیتے، چے بو کنتے میت اگر دیر ایر بی بینا، پرواہ نہیں سے بروا دفن بکننتے شپا۔ چی ثابت حدیث ہے، حضرت نبی صلی اللہ علیہ وسلم شپا صحابہ دفن کتگا۔ روایت کتا ابن ماجہ و ترمذی حدیث، گوشتے نبی صلی اللہ علیہ وسلم شپا میت دفن کتا و چراگی گونی بیتا۔ چیا پیسر تہار بیتا نا، ہمیں چراگ گوشتے روکی کتا قبر توکا، چاکہ قبر ظاہر بی بی، وتی میت دفن کتگا۔ اشیا چی زانگ بی جائز ہے۔ شپا اگاں مردم حاجت بیت کہ وتی میت دفن بکن، بلے پرواہ نیست۔ شپا علماء گوشنت گیشتر مکروہ چی واسطہ؟ ہمدا نبی صلی اللہ علیہ وسلم وتی حدیث گوشگے تاکہ نماز بوان میت سرا۔ علماء فرمائنے گوشتے اگر بزاں نماز وان جنازہ سرا مردم اتک پرواہ نی شپا دفن کنگ۔ گوشتے نبی صلی اللہ علیہ وسلم ای حدیث چیا منع کتا؟ یک کہ ہمیں واسطہ گوشتے کہ آئی کفن شر نہ بیتگا، چیا پیسریگیں ٹیما تہار بیتا۔ گوشتے بارے چطورے کفن آئی کفن کتگے ہمیں میت و بارے نماز نہ کتگے۔ نبی صلی اللہ علیہ وسلم سے دا کہ نماز بوانا سرے۔ بزاں اگہ مردم شر کفن کتے مردم نماز وانتے سرے پرواہ نیستے، شپا دفن کنگ پرواہ نی۔ و پنچمی چیز، اے مسائلاں چی سنت ہمشی کہ قبرا پراہ بکناں و جہل کنگ بی بیتے قبر و شر کنگ بی بی، شریں قبر بزاں بجنتے۔ چی روایت کتا ابو داود و ترمذی و نسائی، نبی صلی اللہ علیہ وسلم فرمانی، احفروا واحسنوا واعمقوا ووسعوا۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمانگے، گوشتے قبرا پراہ بکنے و جہلی بکنے و شر بکنے قبرا۔ زی شری سرا قبرا بجنے۔ و دگہ ایک حدیث ہستے روایت کتا ابو داود والبیہقی، اے انصاری روایت کتا صحابی، گوشتے من اتکگاں، اے رندی جنازہ بیتا، من گوشتے کسان چو گونڈ بیتگاں، نبی صلی اللہ علیہ وسلم ہمدا اتکا، میتے بیتا، گوشتے اتکا نبی صلی اللہ علیہ وسلم ہمدا قبر کرا نشتا، گڑا ہمیں قبر جنوک واسطہ گو گوشتگی پراہ بکن، سرے جاگہ پراہ بکن، پادانی جاگہ پراہ بکن۔ بزاں اے حدیثاں چی ظاہر ہے کہ قبر پراہ کنگ بی بیتے، پراہ کنگ بی بی و جہل بی بیتے قبر۔ سنت ہمشی نبی صلی اللہ علیہ وسلم۔ و ششمی مسئلہ جنازہ دفن احکامان چی؟ قبر دو ہستے، یکی لحد گوشنت عربیہ، یکی گوشنت شق۔ لحد بلوچی چی اند گوشنت نا، اند گوشن بلوچی چطوریں؟ چو جہلی کلی جننت میت استم قبری جنن جہلی، پدا چی قبلہ نیمگا چی چو چیرا چی ہمدا جہلا چی کل جتے وہدی، پدا قبلہ نیمگا ہمدا کلی جہلا چو برنتے۔ ہمدا جہلا برن میت ہمدا مان کنگ بی بی، پدا ہمی ڈوکاں اگہ ہشتاں چیا ہمدا سرائی ہمشی چو ایر کننتے بند کنن۔ اشی عربی لحد گوشگ بیتے و بلوچی گوشنتے اند۔ اے بھی جائز ہے۔ و دومی ہمی شق گوشنتے عربی انچی یک کلی چو جنا میت ایر کنگ بیتے، اے بھی جائز ہے۔ اے دوئیں جائز ہے۔ اے چیز دوئیں نبی صلی اللہ علیہ وسلم دورہ کتگنتے۔ بلے درستاں چہ افضل تر کجام ہے؟ لحد ہے۔ ہمیں اند گوشنتے بلوچیا، مزنیں کلی جننتے، پدا کلی چیرا قبلہ نیمگا دگہ یک کلی چو جننتے توک سرا، ہمدا میت مان کنگ بیتے، اے افضل تر ہے۔ افضل تر ہمشی، چیا حدیثاں اتکا، حدیث مالک، انس ابن مالک روایت کتا، حدیث ابن ماجہ کرا ہستے، ابن ماجہ و طحاویہ و امام احمد فرمائنیتے، انس ابن مالک گوشتے وہدی کہ نبی صلی اللہ علیہ وسلم وفات کنتے، مدینہ توکا دو قبر جنوک بی، دو قبر جنوک بیتے مدینہ توکا، یکی ہمیں اندان جنتے، ہمیں قبر اندان جا، دومی ہمیں کلان جنتے، شق کہ عربی گوشنتے۔ گوشتے ما صحابہ گوشتا ما استخارہ کنیں، ما راہ دئیں دوئینانی واسطہ۔ ہرچی جلد پیسر تر کیتے، ہما گڑا وتی کلا بجن۔ ہمیں کہ اند جنتے، اگاں ہمیں دومی مردیں، گوشتے ما استخارہ کتا، ما راہ داتا مردم کہ اشاں توار بکنے دوئیناں چیک کے۔ گوشتے ہمیں کہ اند جنتے، ہمیں لحد گوشنتے عربیہ، ہمیں پیسر آتکا۔ ہمے پیسرا اتکا، گڑا نبی صلی اللہ علیہ وسلم قبر ہند بیتا، ہمے لحد عربی گوشاں، ہمے ڈولا بیتا۔ اشیا چی ظاہریں اللہ تبارک و تعالی بزاں نے گوتی نبی صلی اللہ علیہ وسلم واسطہ ہمے اختیار کتا، وی افضل ترین۔ و دگہ یک حدیث ہستیں، روایت کتا امام مسلم، عامر بن سعد بن ابی وقاص، گوشتے وہدی کہ منی پت وفات، موتانی بیتے، گوشتے منی واسطہ انچو ہند، منی قبر ہند بکنے، انچو کہ نبی صلی اللہ علیہ وسلم قبر بیتا، منی قبر ہمے ڈول بکنے۔ علماء فرمائننت، سجی علماء، مجموع علماء فرمائننت، گوشنت دوئیں جائز انت۔ ہندے بکن، اگاں ہمے قبر یک کلے جنے میت توکا ایر کنے، دوئیں جائز انت۔ بلے فرمائننت علماء گوشتے آ زمین کہ سختیں، سختیں زمین نے، آئی واسطہ ہند شتریں۔ آ زمین گڑا ہند بکننت قبرا، ای شتریں چیئے نبی صلی اللہ علیہ وسلم سنتے۔ بلے ہما زمین کہ سخت نہیں، ترند نہیں، اودا ہند مکناں۔ چیا بلکہ وہدے کہ کل کننت ہند کناں، پدا ہمے قبر لمبیتے بلکہ۔ ادا گڑا گوشنت علماء، آ زمین اگہ سخت نہیں، اودا ہند مکننت۔ ہمے کل بکنن، کل توکا میت کنگ ببیتے۔ کئے مردماں دفن کن؟ علیکم السلام۔ کئے دفن کنت میتا؟ جنینان واسطہ جائز نہیں کہ برو میتاں دفن بکن۔ جنینان واسطہ جائز نہیں میت دفن کنگ۔ چیا نبی صلی اللہ علیہ وسلم دوران چی دا کہ مرچی ای چیزاں کئے کنتے؟ مردین کننتے۔ مردین کنا، جنینا کل نکتگا میت۔ و نبی صلی اللہ علیہ وسلم وہدی کہ جنک وفات کنتے، امر دنتے ابو طلحہ کہ جنکے کل بکن۔ اچھا، ابو طلحہ رسول اللہ جنکے محرم نہیں، بلے امر دنتے نبی صلی اللہ علیہ وسلم کہ ای جنکا کل بکن۔ و حدیث ما پدا ذکر کنی چی واسطہ ابو طلحہ نبی صلی اللہ علیہ وسلم امر داتا کہ ای جنکا کل بکن۔ و دومی چیز، اگاں جنین آدم برونت کل بکننت مردماں، مردینانی توکا قبرا ایر بیاینتے، بلکہ آئینی سریگی کپی، آئینی پشکی کپی، آئینی چیزے، آئینی انچیں برہنگی ظاہر بی، جائز نہیں۔ جنینانی واسطہ جائز نہیں میتان کل کنگ۔ و آئی نزدیکیں مردم آئی قبرا ایر بدینتے۔ میت نزدیکیں مردم آئی قبرا ایر بدیاں، چی اللہ تبارک و تعالی فرمائنی، وأولو الأرحام بعضهم أولى ببعض۔ اللہ فرمائنی کہ گوشتے آئی نزدیکیں مردم حقدار تراں۔ مردم وتی نزدیکیں مردم حقدار تراں کہ آئی وتی قبرا ایر بدیاں۔ و نبی صلی اللہ علیہ وسلم وہدے کہ وفات کا، آئی قبرا ایر دینت علی، علی آئی ناکوزتکیں، پدا آئی زامات رسول اللہ، والعباس، عباس رسول اللہ ناکویں، الفضل، الفضل بن عباس چوکیں، رسول اللہ ناکوزتکیں، و صالح یکی نام بیتے، رسول اللہ مولا بیتے۔ مولا چیا گوشنتے؟ رسول اللہ بزاں اے نوکر بیتا، پدا رسول اللہ آزاد کتا۔ اگاں مردم کرا نوکرے ہستے نا، پیسرا غلام بیتگا نوکر، اگاں مردم اشی آزاد کنتے، گوشتے تو غلام نہ، اشی مولا گوشگ بی عربیا۔ ہمے چاریں مردم رسول اللہ قبرا ایر دینتے۔ اے روایت کتا حاکما والبیہقیا۔ بزاں حقدار تریں مردم آئی وتی نزدیکیں مردم۔ او اے مسائلاں چی ہمے ڈولا مرد وتی جنین ء ایر دات کن قبر توکا۔ اگن جنین مریتے، مردین آئی ء قبر ء ایر دات کن۔ چی حدیث ہستاں، امام احمد ء روایت کتگاں، صحیح بخاری و مسلم ء ہستاں۔ وہدے کہ نبی صلی اللہ علیہ وسلم یا روچے قبرستان ء چکے وتی لوگا پتری، گڑا بی بی عائشہ فرمانی گوشتے، یا رسول اللہ، منی سر درد ایں، وا رأسا۔ گڑا رسول اللہ فرمانی گوشتے، منی سر بھی درد ایں۔ پدا رسول اللہ پہ مذاق طریقہ آئی گوشی، بی بی عائشہ گوشتے، چون بی ترا؟ اگاں تو بمرے، من ترا کفن کناں، تئی سر نماز واناں، براں ترا دفن کناں۔ اشیا چی ظاہر ہے رسول اللہ مذاق کتا، بلے پہ حق، حقیں مذاقی کتا، دروگیں چیز نہ کتگی۔ گوشگیں من ترا رواں دفن کناں۔ اشیا چی ظاہر ہے بزاں مردین واسطہ جائز ہے کہ وتی جنین قبرا ایر بدنتے۔ بلے پہ شرطے، پہ شرطے اگاں مردین شپا وپت وابی نہ کتا، اگاں مردم شپا وپت وابی کتا، آئی واسطہ جائز نہیں کہ ایر کہتے قبرا میت دفن بکن۔ چی حدیث ہستاں صحیح بخاری ء روایت کتگاں انس بن مالک ء گوشتے، وہدے کہ نبی صلی اللہ علیہ وسلم ء جنک وفات کا ام کلثوم، گوشتا رسول اللہ، انس بن مالک فرمائنی، گوشتا من دیتا رسول اللہ قبر